أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب في مسائل من الصوم. مانا بۇ بىر بابتۇر. بىر نەچچە مەسىلىلەر ھەققىدىكى بابتۇر روزىدىن. يەنى روزىدىن بولغان بىر نەچچە مەسىلىلەرنىڭكى ھەققىدە توختىلىمىز بۇ بابتا دەيدۇ ئەمدى. يەنى يۇقىرىدىكى دەرسىمىزدە، روزىغا ئالاقە، روزىنىڭكى پەزىلىتى، يول، دېگەن ئۇنىڭكى ئۈستىدە توختالغانتۇق. ئەمدى مانىدا، روزىغا يەنە ئۇنىڭدىن باشقا بىر نەچچە مەسىلىلەر بار. مەسىلەن، ئۇنتۇلۇپ قېلىپ يەپ قالسا قانداق بولىدۇ، يول، دېگەنلىدەك. مانا مۇشۇ مەسىلىلەرنىڭ ئۈستىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە دېگەن، مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز، توختىلىمىز دەيدۇ ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. بىرىنچى ھەدىس. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى سىلىنىڭ بىرىڭلار ئۇنتۇلۇپ قالسا، ئۇنتۇلۇپ قېلىپ ئاندىن كېيىن يېسە ياكى ئىچىپ سالغان بولسا، پەس تولۇقلىسۇن، ئۇ بىرىڭلار ئۆزىنىڭكى تۇتقان روزىسىنى تولۇقلىسۇن. يەنى ئۇنىڭدىكى تولۇقلاپ، ئاشۇ كۈن ئولتۇرغان قەدەر تاماملىسۇن، دېدى. نېمىشقا دېسە، گەپ شۇ ئەمەستۇر، تائام بەردى ئۇ كىشىگە ئاللا تائالا ۋە ئاللا سۇغاردى. يەنى ئاللا قىلدى. ئاللا قىلغان بولغاندىكىن، بۇ نېمە ئۇ مەزۇر، ئۇ روزا نېمە قىلىپ كەتمەيدۇ، بۇزۇلۇپ كەتمەيدۇ، دەپ مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداق نېمە قىلدى، دېدى. مۇتتەپەقۇن ئەلەيھ. يەنى، دېمەك، بىر ئادەم روزىنىڭكى، رامىزاننىڭكى ئۆزىدە يادىدا يوق بىر نەرسىنى يەپتۇ. يا بىر تىشلەم ياكى، ئازراق، يا قورساق تويۇپ كېتىپتۇ، يا ئىچىپتۇ، تاس قېنىپ كېتىپتۇ دەيلى. مۇشۇنداقلا بۇ ئادەم يادىدا يوق. ۋاي ئىچىپ بولغاندىن، ۋاي ئوپلا دەپ يادى كەچكەن بولسا، ئەمدى رامىزان بۇزۇلۇپ كەتتى دېمەستىن، بۇ روزا، روزا بولۇۋېرىدۇ. ھېچقانداق نېمە يوق. ئۇنىڭدا بۇزۇلۇپ كېتىدىغان بىر ئىشچۇ يوق. بۇنى پەقەت ئاللا تائالا ئۇ ئادەمگە بۇ ئىشنىچۇ بەرگەن. چۈنكى ئاللا تائالا ھەر نەرسىنىڭكى ئىگىسى. يەنى بىر ئادەمنىڭكى، بىر نەرسىنى ئەسلەش، يادى ئېتىش، تەپەككۇر قىلىش، دۆت ياكى، ساق، ھوشيار دېگەنلىدەك ئىشنىڭكى ئۆزى ئاللانىڭكى ئىگىسى، ئاللا قىلغاندىكىن. شۇنىڭدەك ئۇ ئادەمنىڭكى مانا سەلبىي بولغان ساراڭ، ئۇنتۇپ قالغان، ئۇنتۇلغان ۋە ھاكازا دېگەن مۇشۇ ئىشنىڭكى ھەممىسى نېمە قىلغان، ئۇ ئاللانىڭكى ئىشى بولغان بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ ئىشنىڭكى ئۇ سورىغا بەندىنىڭ قولىدىچۇ يوق، ئىختىيارىي ھالەتتە. ئىختىيارسىز بولغاندىكىن بۇنىڭدا روزىچۇ تامام بولىدۇ. روزا ھېچقانداق ۋاقىتتا بۇزۇلۇپ كەتمەيدۇ. روزىچۇ روزا بولۇۋېرىدۇ. ئىككىنچى ھەدىس. لەقىت ئىبنى سابرە، سابىرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئۇ لەقىت، دېدىم مەن، يا رەسۇلۇللا، ئەخبىرنى ئەنىل ۋۇدۇ. خەۋەر بەرسە ماڭا، تاھارەتتىن خەۋەر بەرسىلە. يەنى تاھارەتنى، يەنى تاھارەتتىن نېمە قىلسىلا، خەۋەر بەرسىلە. تاھارەتتىن خەۋەر بەرسىلە. مەن تاھارەت ئېلىشنى ئۇقمايمەن. ئانداق بولغاندىكىن تاھارەتتىن خەۋەر بەرسىلە دېسەم، تاھارەت ئېلىشتىن، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەسبىغىل ۋۇدۇ. بۇ يەردە ئەمدى تاھارەتتىن خەۋەر بەرسە دېگىنى، قانداق قىلسام تاھارەت بەك ياخشى ئوبدان ئالغان بولىمەن دېگەن گەپ ئىكەن. ئانداق بولغاندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، تاھارەتنى كامىل ئال، تولۇق ئال. ئەسبەغە يۇسبىغۇ ئىسباغ دېگەن گەپنىڭكى ئۆزى تولۇقلىدى دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن تاھارەت ئالغان ۋاقىت ئۆزىدە مانا پەرز، سۈننەت ۋە ئۇنىڭدىن باشقا مانا مۇستەھەب ئىشلارنى تولۇق، تولۇقچۇ قىل. ئۇ قولىڭنى شۇ مۇنداقچۇ قىلما. ۋە خەللىل بەينەل ئەسابى. ۋە بارماقلىرىنىڭكى ئوتتۇرىسى بىر-بىرسىچۇ كىرىشتى. بىر-بىرسىگە كىرىشتۈرۈپ تەرەت ئېلىپ بولغاندىن كېيىن، ھە، ئەمدى ئېلىپ بولدۇم دېمەي، مېنى بارماقنىڭ ئوتتۇرىسى بىر-بىرسىگە كىرىشتۈرۈپ مۇشۇنداقچۇ قىلغىن. كىرىشتۈرۈپ قىلغىن. نېمىشقا بۇنداق قىلىدۇ دېسە، چۈنكى بۇنداق قىلىشتىكى سەۋەبنىڭكى ئۆزى، ئەمدى بەزى ئادەملەرنىڭكى زادى بارماقلىرىنىڭكى ئوتتۇرىسى ئارىشاراق بولۇشى مۇمكىن. بەزىلەرنىڭ يېپىشقاق بولۇشى مۇمكىن. مەسىلەن، ئەرەب مىللىتىنىڭكى بەلكىم ئاشۇنداق ئوخشايدۇ، بەزى ھەممىسى ئەمەس. ئانداق بولغاندىكىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ قولنىڭكى ئۆزىنى يۇيۇشنىڭكى ئۆزى پەرز. پەرز بولغاندىكىن ئارىلىقنىڭكى ئۆزى ئازراق بولسىمۇ يۇقماي قېلىپ قالغان بولسا، چۈنكى ئۇ كۆز كۆرمىگەندىن ئۇققىلى بولمايدۇ. ئۇ چاغدا تاھارەتچۇ بولمايدىغان گەپ. شۇنىڭ ئۈچۈن تاھارەت ئېلىپ بولغاندىن كېيىن، مانا ئاشۇ بارماقلىرىڭنى بىر-بىرسىگە كىرىشتۈرۈپ، ئاندىن كېيىنچۇ قىلىۋات. ۋە سەن مۇبالىغە قىلغىنسەن ئىستىنشاقتا. بۇرنۇڭغا سۇ ئېلىشتا نېمە قىلغىن؟ مۇبالىغە قىل. بۇرنۇڭغا سۇ ئېلىشتا مۇنداق مىت، مىت، مىت قىلماي، رەسمىي ئىچىڭگە تارتىپ، ئىچىڭگە تارتقاندىن كېيىن ئۇنى رەسمىي چىقىرىپ، مۇشتاقچۇ قىلغىن. مەگەر شۇكى سەن روزا تۇتقۇچى بولغانسەن. لېكىن روزا تۇتقۇچى بولساڭ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە سەن ئۇ سۇنى ئاشۇ بۇرنۇڭغا ئېلىپ، بەك ئىچىگە تارتىپ ئۇنداقچۇ قىلما. چۈنكى تاسادىپىي سۇ غىرت كىرىپ كەتسە، ئۇ چاغنىڭكى ئۆزىدە روزا نېمە قىلىپ كېتىدىغان گەپ، بۇزۇپچۇ كېتىدىغان گەپ، دېدى، دېدى. ئاندىن بۇرۇن ما گەپنىڭكى ئۆزى روزا تۇتمىغان ۋاقىتتىكى تەھارەتكىچۇ خاس. ئەمما روزا تۇتقان ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇ ئادەم قانداق قىلىدۇ ئۇ ئادەم؟ مانا ئۇ ئادەم ئۇنچە مۇبالىغىچۇ قىلمايدۇ ئەمدى. ئۈچىنچى ھەدىس. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىندى، دېدى ئائىشە. بېرىپتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تاپتى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى تاڭ، ۋاھالۇكى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام جۇنۇپ ئىدى ئۆزىنىڭكى ئەھلىدىن. يەنى ئۆزىنىڭ ئەھلىدىن جۇنۇپ بولۇپ قالغان ۋاقتىنىڭ ئۆزىدىمۇ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى تاڭچۇ تاپتى. يەنى بەزى ۋاقىتتا تاڭ يېتىپ كېتىدۇ دەيدۇ ئەمدى. رامىزاندا، مەسىلەن، زورلۇق يېمەي. ئاندىن كېيىن غۇسۇل قىلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە روزىچۇ تۇتۇۋەردى. دەپ مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ. يەنى دېمەك، بىر ئەر ئايالنىڭكى ئۆزى، مانا ئاشۇنداق بىر ئىش بولۇپ قالغان بولسا، مەسىلەن، رامىزانلاردا ياكى ئاشۇنداق بىر ئىشلار، ئۇ چاغنىڭ ئۆزىدە، شۇ بىر نەرسە يېمەي، قاراپ قالسا تاڭ ئېتىپ كېتىپتۇ. تاڭ ئېتىپ كەتكەن غۇسۇلچۇ قىلماپتىكەن. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ چاغدا، ۋاي، مەن، مۇشۇنداق غۇسۇل قىلمايلا مۇشۇنداق قىلىپ كەتسەم بولمايدۇ دېمەيمىز. ئۇ نېمە بولدى؟ بولىچۇ، بولۇۋەردى ئەمدى. تۆتىنچى ھەدىس. ئائىشە ۋە ئۇممۇ سەلەمە رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئۇ ئىككىيلەن. بېرىپتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تاڭ ئاتتۇرۇپتۇ جۇنۇپ بولغان ھالەتتە ئېھتىلامسىز. يەنى ئېھتىلام قىلماستىنلا، يەنى ئېھتىلام بولۇپ قالماستىن، نورمالدا ئۆزىنىڭكى ئاياللىرى بىلەن يېقىنداشچىلىق قىلىش ئارقىلىق مۇشۇنداق جۇنۇپچۇ تاڭ ئېتىپ قالدى. ئاندىن كېيىن نېمە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ روزىچۇ تۇتۇۋەردى. ۋە ھازىر مەن تاڭ ئېتىپ قالدى، مۇشۇ تاڭ ئاتىپلا مەن جۇنۇپلۇق ھالەتتە مۇنداق قىلدىم. ھە، روزا بولمايدۇ ئەمدى، تۇتمايمەن دېمەستىن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قانداق قىلدى؟ روزىچۇ تۇتۇۋەردى دەيدۇ. مۇتتەپەقۇن ئەلەيھ. بابۇ بايانى فەزلى سومىل مۇھەررەمى ۋە شەبانى ۋەل ئەشھۇرۇل ھۇرۇمى. بۇ مۇھەررەم ئېيىنىڭكى روزىنىڭكى پەزىلىتىنىڭكى بابىدۇر. شۇنىڭدەك شابان ئېيى بار. شابان ئېيىنىڭكى روزا تۇتۇشىنىڭكى پەزىلىتىنىڭ بابىدۇر. ئۇنىڭكى باشقا ھارام، يەنى ھۆرمەتلىك، ئايلار بار، تۆت ئاي. مانا مۇشۇ تۆت ئاينىڭكى ئۆزىدە روزا تۇتۇشنىڭكى پەزىلىتىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى مۇھەررەم ئاي. مۇھەررەم دېگەن مۇشۇ ھىجرىي تارىخنىڭكى بىرىنچى ئاينىڭكى ئۆزىنى، مانا مۇھەررەم بولىدۇ. ئەڭ ئاخىرقى ئاي زىلھىججە بولىدۇ. زىلھىججە 12-ئاي بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن بىر يىل دېگەن 12 ئاي بولغاندىن كېيىن بۇنىڭ تۈگەيدۇ، ئۇنىڭكى باشى مۇھەررەم بولغان بولىدۇ. ئەمدى مۇھەررەم ئاينىڭكى ئۆزى روزا تۇتۇش ئۇ نېمە ئۇ؟ كاتتا بىر ئىبادەت. شۇنىڭدەك شابان ئاي بار. شابان ئاي دېگەن رامىزاننىڭكى ئالدىدا كېلىدىغان، سەككىزىنچى ئاي، مۇشۇ ساناپ ھېسابلىغان ۋاقىتنىڭ ئۆزىدە. مانا بۇ ئاينىڭكى ئۆزىدە روزا تۇتۇش باشقا ئايلارغا قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ كاتتىچۇ، ئىبادەت بولىدۇ. كاتتا ساۋاب بولىدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن ھۆرمەتلىك، يەنى نېمە، ئەشھۇرۇل ھۇرۇم. ھۇرۇم ئايلارنىڭكى، يەنى ناھايىتى ئۇلۇغ، ئايلار بار. مانا مۇشۇ ئايلارنىڭكى ئۆزىدە نېمە قىلىش، ئۇنى روزا تۇتۇشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ناھايىتى كاتتا. دەيدۇ. بۇنىڭكى پەزىلىتى بار. مانا مۇشۇ پەزىلەتنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ ئۇنىڭدا توختىلىمىز دەيدۇ ئەمدى. ئەمدى ئۇ ئاي قاۋۇ، مەسىلەن، شاۋۋال، زۇلقەدە، زۇلھىججە. ئەمدى مۇھەررەم ھەم بار. مۇھەررەم، ئۇنىڭدىن كېيىن ئاندىن رەجەب ئېيى بار، رەبىئۇل ئەۋۋەل ئاخىرىدىن كېيىن. بۇ تۆت ئاينىڭكى ئۆزىدىمۇ بۇ روزا تۇتۇشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ناھايىتى كاتتا، بىر ئاي ئەمدى ئۇ. بىرىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئەبۇ ھۇرەيرە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، روزىنىڭكى ئەڭ كاتتىسى رامزاندىن كېيىن ئاللانىڭكى مۇھەررەم ئېيىنىڭكى روزىسىدۇر. يەنى ئاللانىڭكى مۇھەررەم ئېيىدۇر. يەنى ئاللاغا مەنسۇپ بولغان، بۇ ئاللا دېگەنلىكتىن ئاللاغا نېمە؟ مەنسۇپ بولغان ئەڭ ئۇلۇغ بىر ئاي بار. مانا شۇ ئاي قاۋۇ مۇھەررەم ئاي. مانا مۇھەررەم يەنى ھىجرىينىڭكى بىرىنچى ئېيى. مانا مۇشۇ ئايدا روزا تۇتۇش رامزاندىن كېيىن ئەڭ كاتتا نېمە بولغان بولىدۇ؟ روزىچۇ، ساۋابى كاتتىچۇ بولغان بولىدۇ، دەيدۇ ئەمدى. ۋە نامازنىڭكى ئەڭ كاتتىسى پەرز نامازدىن كېيىن كېچىدە قوپ ئوقۇلغان نامازدۇر. بۇ نېمە ئۇ؟ كاتتا، يەنى تەھەججۇد نامازچۇ ئۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشتاقچۇ دېگەنتى. ئانداق بولغاندىكىن بۇ ھەدىسكە ئاساسەن مۇھەررەم ئاينىڭكى ئۆزىدە روزا تۇتۇش، مانا رامزاندىن كېيىنكى مانا ئەڭ نېمە ئۇ؟ كاتتا ئاي. كاتتا ئاي بولۇش بۇ يەردە، ئەرپات كۈنىمۇ دەيمىز. ئۇنىڭدىن باشقا مانا بۇ مۇھەررەمنىڭكى 19، 13 كۈنىمۇ دەيمىز. بۇ يەردە مانىڭدا ئەمدى رامزاندىن كېيىنكى ئاي، يەنى بىر پۈتۈن ئاي تۇتۇش ئېتىبارى بىلەن. ئاۋۇ ئەرپات كۈنى ياكى مۇھەررەمنىڭ 9 يا 13 كۈن روزا تۇتۇش ئۇ كۈن ياكى ھەپتە كۈن بولۇش ئېتىبارى بىلەن رامزان پەرز ئايدىن كېيىن بۇ ئايلا نېمە ئۇ كاتتا. ئاي 30 كۈنلۈك، يەنى ئاي بولۇشى ئېتىبارى بىلەن مۇھەررەم ئاينىڭكى روزىسىچۇ كاتتا بولغان بولىدۇ. يەنى بىر ئادەم بىر ئاي تولۇق روزا تۇتاي دېسە، مانا ئاشۇ مۇھەررەم ئايدا تولۇق روزا تۇتسا ئەڭ كاتتا ئەجىرنى ئالغان بولىدۇ. ئەمدى كۈن ئېتىبارى روزا تۇتاي دېسە، ئەرپات كۈنى، ھەج قىلمىغان ئادەملەرگە نىسبەتەن، يەنى ھەجگە بارالمىغان، ئۇ يەردە ئەرپات بولمىغان ئادەمگە نىسبەتەن، ئۇنىڭدىن كېيىن، قايسى ئاي؟ ئاندىن كېيىن مۇھەررەمنىڭكى 10ى ياكى 9 ياكى 11 دېگەندەك مۇشۇ كۈن. ئىككىنچى ھەدىس. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىندى، دېدى ئائىشە. بولمىغان ئىدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم روزا تۇتقان بولمىغان ئىدى بىر ئايدىن جىقراق شاباندىن. مانا شاباندىنمۇ جىقراق مۇنداق روزا تۇتقان بىر ئايچۇ يوقتى. شاباندا بىر ئاي دېگۈدەك ئاشتاق نېمە قىلدى، روزىچۇ تۇتتى. چۈنكى پەيغەمبەر بىر روزا تۇتتى، شابان، شابان ھەممىسىدە. يەنى ھەممىسى دېگەندە كۆپ ۋاقىتتا. دېگەن گەپ تۆۋەنكى ھەدىستە كېلىدۇ، مانا تۆۋەندە. يەنە بىر رىۋايەتتە بىر پەيغەمبەر روزا تۇتتى شاباندا، مەگەر ئاز. بىر قانچە كۈن نېمە قىلمايتتى، روزا تۇتمايتتى. يەنى، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئەتە ياكى رامزان دەپ بولۇپ قالغان كۈنلىرى، مەسىلەن، ئۇ باشقا ھەدىسكە ئاساسەن، ياكى شەك بولۇپ قالغان كۈنلىرىنىڭ ئۆزى تۇتمايتتى. بولمىسا قالغان كۈننىڭكى ئۆزىدە شاباندا تۇتتى. چۈنكى شاباننىڭ بۇنداق ئۇلۇغ بولۇشىنىڭكى سەۋەبىنىڭكى ئۆزى، رامزان ئايىنىڭكى نېمىسى بىلەن بولدى، ئۇ سەۋەبى بىلەن بولدى. شۇ رامزان ئايىنىڭكى سەۋەبى بىلەن بولغاندىكىن، شۇ رامزاننىڭكى ئالدىدا ئاشۇنداق روزا تۇتۇشنىڭ ئۆزى قانداقكى پەرز نامازنىڭكى ئالدىلىرىدىكى، كەينىلىرىدىكى نېمە ئوخشايدۇ؟ سۈننەت ئىبادەتكىچۇ ئوخشايدىغان گەپ. ۋە مۇھىبەتۇل باھىلىدىن رىۋايەت قىلىنىدۇ، بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسىدىن ياكى تاغىسىدىن شۇنداق دەپ جەزمەن شەن كەلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلدى بۇ تاغىسى يا ئاتىسى. ئاندىن كېيىن ماڭدى. ئاندىن كەتتى دەيدۇ. باشتا ئىمان مۇسۇلمان بولۇپ بۇ ئادەم يا تاغىسى بۇ ئايالنىڭكى ياكى، ئاتىسى كېپتۇ. كەلگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىر يىلدىن كېيىن كېپتۇ. ۋاھالەنكى جەزمەن ئۆزگىرىپ كەتكەن ئىدى بۇ ئادەمنىڭ ھالى ۋە ھەيئىتى ئۆزگىرىپ كېتىپتۇ. بۇرۇن كەلگەن ۋاقىت ناھايىتى بەك سۆلەتلىك، شۇنداق، يەنى مۇنداق دەيلى، كېلىشكى نېمە، مۇنداق سېمىزرەك دېگەن گەپ. دېگەندىكى دېدى ئۇ ئادەم، يا رەسۇلۇللا، ئەما تەرىفۇنى؟ ئايا مېنى تونۇمىدىڭمۇ؟ دەپتۇ. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋە مەن ئەنتە؟ كىمسەن؟ دېگەن ۋاقىتتا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دېدى ھېلىقى ئادەم، مەن باھىلىيلىك، باھىل قەبىلىسى بولغان بىر ئادەمدۇركى، مەن ساڭا ئەۋۋالقى يىلدىچۇ كەلگەنتىم، دېدى. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، پەما غەيرەك، پەما غەيرەك، سېنى نېمە ئۆزگەرتىۋەتتى؟ ئۇ ئۇچاركەن باشقا ئىدىڭ، ھازىر باشقا تۇرسەنغۇ، دەپتۇ. دېگەندىن كېيىن، ۋە جەزمەن بولغان ئىدىڭ سەن، مېنى ھەيئىتىڭ ناھايىتى چىرايلىق، گۈزەل، مۇشتاقتىڭ، ھازىر مۇشتاق ئۆزگىرىپ كېتىپسەنغۇ دېگەن ۋاقىت ئۆزىدە، دېدى بۇ ئادەم، مەن يەپ باقمىدىم مەن تائامنى، ئۇ بىر زاماندىن كېيىن ئايرىلدىم مەن سەندىن. سەندىن ئايرىلغان زامان تارتىپ مەن يېمەكچۇ يەپ باقمىدىم، مەگەر كېچىدە يېدىم. كۈندۈز ھېچقانداق ۋاقىت روزا، شۇ يېمەي روزىچۇ تۇتتۇم، دېدى. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ۋاي ئوبدان ئىش قىپسەن دېمەي، ئەززەبتە نەپسەك، ئۆزۈڭنى ئازابلاپسەن. دەپ ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، روزا تۇت، ئەگەر ئاشۇنداق بەك روزا تۇتۇپ كەلسەڭ، شەھرى سەبر، سەبرنىڭكى روزىسىنى، سەبر ئاينىڭكى روزىسىنىڭكى ئۇ قاۋۇل، مۇشۇ داۋۇت ئەلەيھىسسالامنىڭكى روزىسى ۋە بىر كۈن ھەر ئايدىن. مۇنداق نېمە قىل، روزا تۇت، دېدى. يەنى بىر ئاي ياكى بىر كۈن مۇشۇنداق نېمە قىلغىن، مېنى روزىچۇ تۇتقىن. بۇ يەردە سەبرنىڭكى روزىسى دېگەن، روزا تۇت، سەبر ئېيىنىڭكى روزىسى دېگەن رامىزان ئېيى. چۈنكى ئۇ بىر ئاينىڭكى ئۆزى روزا تۇتماي، ئاشۇ يېمەسنىڭ ئۆزى سەبرنى تەلەپ قىلىدۇ. شۇڭا بۇ سەبر ئېيى دېدى. ئاندىن كېيىن ھەر ئايدىن بىر كۈن روزا تۇت. دېگەندىكى دېدى ئۇ ئادەم، زىيادە قىلسا ماڭا يا رەسۇلاللا، يەنى مەن ئۇنىڭدا بىر كۈننى جىق روزا تۇتىمەن دەپتى پەيغەمبەر ئەلەيھىسسالام. چۈنكى مەندە قۇۋۋەت بار دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇنداق بولسا روزا تۇت ھەر ئايدا ئىككى كۈن. دېگەندىكى دېدى ئۇ ئادەم، يەنە ماڭا يەنە ئوشۇق قىلىپ بەرسە دېگەندىكى دېدى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇنداق بولسا سەن روزا تۇت ئۈچ كۈن ھەر ئايدا دېدى. دېگەندىكى دېدى ئۇ ئادەم، يەنە زىيادە قىلىپ بەرسە دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، روزا تۇتقىن سەن ھارام، يەنى مۇھەررەم، يەنى ئۇلۇغ ئايلاردا ۋە قالغىنىنى تەرك ئەت. ۋە روزا تۇتقىن سەن ھارام ئايلاردا ۋە تەرك ئەت. روزا تۇتقىن سەن ھارام ئايلاردا، يەنى ئۇلۇغ ئايلار ۋە تۆت ئاي. ۋە تەرك ئەتكىن سەن، قالغان ئاينىچۇ روزا تەرك ئەت. ھە، پەرزنى تۇتىسەن، ئۇنىڭدىن كېيىن مۇھەررەم، يەنى بۇ يەردە ئۇلۇغ ئۈچ دانە نېمە بار؟ ئۇلۇغ ئاي بار. نېمە؟ زىلقەدە، زىلھىججە، مۇھەررەم، ئۇنىڭدىن كېيىن رەجەب. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئېمىنى ئۈچ دانە بارمىقى بىلەن ئىشارەت قىلدى. ئاندىن كېيىن قوشتى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئۈچ دانىنى قوشۇپ، ئاندىن كېيىن ئۇنى نېمە قىلىۋەتتى؟ قويۇۋەتتى. دەيدۇ. ئەمدى ئۈچ دانىنى قوشقاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىككى كېلىپ قالدى، يەنى ئۈچ دان. يەنى ھەر كۈن ئۈچ كۈن. يەنى مۇشۇنداق ئۈچ كۈن روزا تۇت دەپتۇ. ئەمدى قارىغان چاغنىڭ ئۆزىدە مانا قويۇپ ئۈچ كۈن. شۇ ئادەت باركەن، بىزنىڭكىدە ئۈچنى ئىشارەت قىلماقچى، ئۈچنى مۇنداق قىلىمىز، ئاچىمىز. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەرەبلەرنىڭ ئادىتىگە قارىغان چاغدا ما ئىككىنى، ئۈچنى مۇنداق قىلىپ، ئۈچنى مۇنداق ئىككىنى كۆرسەتسە، ئۇ چاغدا ئۈچ دەپ ھېسابلايدىكەن. شەھرۇ سەبر دېگەن رامىزان ئېيى دېگەن گەپ. بابۇ فەزلى سەۋمى ۋە غەيرىھى فىل ئەشرىل ئەۋۋەلى مىن زىلھىججەتى. مانا بۇ روزا تۇتۇشنىڭكى پەزىلىتىنىڭكى بابىدۇر. ۋە ئۇ روزىنىڭكى، ئۇ غەيرىنىڭكى، روزىنىڭكى غەيرىنىڭكى پەزىلىتىنىڭ بابىدۇر. ئەۋۋەلقى 10ىدا زىلھىججىدىن. زىلھىججە بولغان ئاينىڭكى 12-ئاي ئەمدى، ھەج بولىدىغان ئاي. مانا مۇشۇ ئايدا ئەۋۋەلقى 10ى بار. ئەۋۋەلقى 10 كۈننىڭكى ئۆزىنى ئەشرۇل ئەۋاخىر دەيدۇ. يەنى ئەشرۇل ئەۋۋەل. ئەۋۋەلقى 10 كۈن دېگەن گەپ. ئەۋۋەلقى 10 كۈن شۇ زىلھىججىنىڭكى ئەۋۋەلقى 10. ئاينىڭ ئۆزى 30 كۈندىن تەركىب تاپىدۇ، 29. ئانداق ئۇنىڭ ئەۋۋەلقى 10 قاۋۇ. زىلھىججىنىڭكى ئەۋۋەلقى 10ى. مۇشۇ 10 كۈننىڭكى ئۆزى روزا تۇتۇشنىڭكى ئۆزى ئەڭ نېمە ئۇ؟ كاتتا بىر نېمە ئۇ؟ ئىبادەت دەيدۇ ئەمدى. مۇشۇنىڭ ئۈستىدىكى باب. بىرىنچى پەسىل ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلدى، دېدى ئىبن ئابباس. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يوق، ھېچقانداق بىر كۈندىن يوقكى، مانا ياخشى ئىش ئۇ كۈندە يا سۆيۈملۈكرەكتۇر ئاللا تائالاغا ما كۈندىنمۇ. مانا ما كۈندىنمۇ، يەنى ئەۋۋەلقى 10، زىلھىججىنىڭكى ئەۋۋەلقى 10 كۈندىنمۇ، مانا ئاللا تائالاغا مانا شۇ كۈندە ئەمەل قىلىشتىنمۇ كاتتا باشقا بىر كۈنچۇ يوق. مانا مۇشۇ 10 كۈندە ئەمەل قىلىشنىڭكى ئۆزىنى قالغان كۈنلەرگە نىسبەتەن ئەڭ كاتتا نېمە دەيدۇ؟ كۈنچۇ دەيدۇ. يەنى ئەييامۇل ئەشر. قۇرئانى كەرىمدە ۋەل فەجر ۋە لەيالىن ئەشرىن دېگەن ئاشۇ يالىن ئەشرىندىكى مۇراد نېمە ئۇ؟ زىلھىججىنىڭكى ئەۋۋەلقى 10ىدىن ئىبارەت. دېگەندە دېدىلەر ئۇلار، يا رەسۇلاللا، ۋەلەل جىھادۇ فى سەبىلىللا. مانا ئاللا يولىدا جىھاد قىلىشچۇ؟ سىلەر ماۋۇ ھىججىنىڭكى ئەۋۋەلقى 10 كۈندىكى ئۆزىدە روزا بەك كاتتا، بۇنىڭدىن ئۆتە بىر كۈن يوق. ئەڭ ئۇلۇغ روزا تۇتۇش يا ياخشى ئىش قىلىش دىنلەر. بۇ ئەڭ كاتتا ئىشنىڭكى ئۆزى جىھاد قىلىش ئەمەسمۇ؟ دېگەن ۋاقتىمىزدا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋەلەل جىھادۇ فى سەبىلىللا. مانا ئاللا يولىدا جىھاد قىلىشمۇ ئۇنچە نېمە ئەمەس، كاتتا ئەمەس. ئەمما مۇشۇ 10 كۈننىڭ ئۆزىدە جىھاد نېمە قىلىش، روزا ئەڭ كاتتا. مەگەر ئەمدى ئاللا يولىدا جىھاد قىلىشنىڭ ئۆزى، مۇنداق بىر ئادەمگە نىسبەتەن بەك كاتتا بولىدۇ. ئۇ قاۋۇم، مەگەر بىر ئادەمگە چىقىپتۇ ئۆزى بىلەن، مېلى بىلەن، ئۆزى ۋە مېلى ئۆزى كۆتۈرۈپ، پۈتۈن چىقىمنى ئۆزۈم قىلىمەن، باشقا پۇل ئالماي، مۇشۇنداق قىلىمەن دەپ چىقىپتۇ. چىقىپ بۇ ئادەم، مانا بۇ جىھادتىن ھېچقانداق نەرسە بىلەن شۇ قايتماپتۇ. مانا پۇلۇم يوقاپ كېتىپتۇ، مىنگەن ئۇلۇغ ھەممىسى يوقاپ، ئۆزى يالغۇز قايتىپتۇ ياكى بولمايدۇ. ئۇ ئادەم شۇ يولنىڭكى ئۆزى نېمە بوپتۇ ئەمدى؟ شېھىت بولۇپ كېتىپتۇ. مانا مۇشۇنداق بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ما ئادەمنىڭكى ما جىھادى، مانا ئاۋۇ، مانا زىلھىججىنىڭكى ئەۋۋەلقى 10دا روزا تۇتۇشنىڭكى ئەڭ كاتتا دەيمىز. بولمىسا قالغان جىھادلار، قالغان ئەمەللەرگە نىسبەتەن، مانا مۇشۇ 10 كۈننىكى ئۆزىدە، مانا زىلھىججىنىڭكى 10 كۈن روزىسىنىڭ ئۆزى ئەڭ كاتتا ئىبادەت دەپ پەيغەمبىرىمىز مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. بابۇ فەزلى يەۋمى ئەرەفەتە، بابۇ فەزلى سەۋمى يەۋمى ئەرەفەتە ۋە ئاشۇرائە ۋە تاسۇئائە. مانا بۇ ئەرەپات كۈنىنىڭكى روزا تۇتۇشنىڭكى پەزىلىتىنىڭكى بابىدۇر. ئاشۇرا كۈنى ۋە تاسۇئا كۈنىنىڭكى ئۆزىدە روزا تۇتۇشنىڭكى پەزىلىتىنىڭ نېمىسىدۇر؟ بابىدۇر دەيدۇ. ئەمدى ئەرەپات كۈنى. ئەرەپات كۈنى دېگەن زىلھىججىنىڭكى 9-كۈنى. يەنى 8-كۈنى، مانا ھەج قىلماقچى بولغان ئادەم، ھەرەمگە بارغان ئادەمنىڭ ئۆزى 8-كۈنى ئەتىگەندە، مىناغا، مانا ئېھرام باغلاپ، ئاشۇ تۇرغان يېرىدىن، چىقىدىغان گەپ. ئەنە ئەتىسى ئاندىكى بۇ 9-كۈنى بولىدۇ. شۇ زىلھىججىنىڭكى 9-كۈنى روزا تۇتۇش پەۋقۇلئاددە ئەڭ كاتتا نېمە ئۇ؟ ساۋاب. شۇنىڭدەك ئاشۇرا كۈن. ئاشۇرا دېگەن، ئاشۇر، ئەشر دېگەن 10، ئاشۇرا دېگەن پەقەت زىلھىججە ئاينىڭكى 10-كۈنىنىڭكى. مانا، زىلھىججە دەپتۇق يا. مۇھەررەم ئاينىڭكى. يۇقىرىدا شۇنداق دېدىمغۇ، ئاشۇرا ئاۋاخانى زىلھىججىنىڭ ئاۋۋالقى 10-ى. ئەمدى ئاشۇرا كۈنى. ئاشۇرا دېگەن مۇھەررەم ئاينىڭكى 10-كۈنىنىڭكى، پەقەت شۇ كۈننىڭكى ئۆزىنى ئەرەبچە تىلدا ئاشۇرا دەيدۇ. يەنە شۇنىڭدا تاسۇئا دەپ 9-كۈن دېگەن گەپ. يەنى مۇھەررەم ئاينىڭكى 9-كۈنىنىڭكى ئۆزى ئۇ نېمە؟ تاسۇئا. يەنى دېمەك، مۇھەررەم ئاينىڭ 9-كۈنى ۋە 10-كۈنىنىڭكى ئۆزىدە روزا تۇتۇشنىڭكى ئەڭ ئەپزەل بىر كۈن ئىكەنلىكىچۇ بۇ ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز ما بابتا دەيدۇ. يەۋمۇ ئەرەپات دېگەن زىلھىججىنىڭ 9-كۈنى. ئەمدى ئاشۇرا ۋە تاسۇئا دېگەن مۇھەررەمنىڭكى 9، 10-كۈنى. بىرىنچى ھەدىس، ئەبى قاتادە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ قاتادە. سورالدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ئەرەپات كۈنى روزا تۇتۇشنىڭكى ئۆزىدىنچۇ سورالدى. يەنى ئۇنىڭ پەزىلىتىدىن ئۇ سورالدى، زادى روزا تۇتسا دۇرۇس، يەنى. ئۇنىڭ ساۋاب بىر قانداق بولىدۇ، شۇ كۈنى روزا تۇتسا، دەپ بىر ئادەم سوراپتۇ. سورىغان ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، مانا يوق قىلىدۇ. كەپپارە يۇكەپپىرۇ. يەنى يوق قىلىپ ياپىدۇ بۇ، 9-كۈنى، ئاشۇ ئەرەپات كۈنى روزا تۇتۇشنىڭكى ئۆزى، مانا ئۆتۈپ كەتكەن بىر يىللىق ۋە قېلىپ قالغان بىر يىللىق. ئۆتۈپ كەتكەن بىر يىل ۋە بۇنىڭدىكى كەلمەكچى بولغان يەنە بىر يىلنىڭكى روزىسىنىڭكى ئۆزىنى، يەنى 2 يىل ئاشۇ، قىلغان ئاشۇ يىلدىكى گۇناھ كەبىرە، يوق، نېمە، گۇناھ سەغىرە ئاشتاق قىلىپ قالغان بولسا، مانا شۇ گۇناھنىڭكى ئۆزىنى 2 يىللىق گۇناھنىڭ ئۆزىنىچۇ يوق قىلىدۇ. ئاشۇ 9-كۈنى روزا تۇتۇشنىڭكى، مانا ئۆزى ئەرەپات كۈنىدىكى دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ھەدىسچۇ مۇشتاقچۇ دېدى. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. يەنى دېمەك، مانا 9-كۈنى، ئەرەپات كۈنىنىڭكى ئۆزى روزا تۇتۇشنىڭ ئۆزى بىر ئادەمنىڭكى گۇناھى سەغىرىدىن باشقا، يەنى، گۇناھ كەبىرىدىن باشقا، مانا ئىنسانلارنىڭكى ھوقۇقىغا ئالاقىدار بولمىغان، پەقەت ئاللاغا ئالاقىدار بولغان، مانا گۇناھى كەبىر بولمىغان مۇشۇنداق گۇناھ بولغان بولسا، 2 يىللىق گۇناھنىچۇ يوق قىلىۋاتىدۇ. مۇنداق ئەپزەل، كاتتا بۇ. ئىككىنچى ھەدىس. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپكى جەزمەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا روزا تۇتتى. قايسى كۈنى؟ ئاشۇرا كۈنى. يەنى، مۇھەررەمنىڭكى 10-كۈنى ۋە بۇيرۇيدىغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ مۇھەررەمنىڭكى 10-كۈنىنىڭكى روزىسىنى تۇتۇشقا نېمە قىلغانتى، ساھابىلەرنى بۇيرۇغان ئىدى، دەيدۇ. مۇتتەپەقۇن ئەلەيھ. ئۈچىنچى ھەدىس. ئەبى قاتادە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ، شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا سورالدى، ئاشۇرا كۈنىنىڭكى روزىسىدىنچۇ سورالدى. ئاشۇرا كۈنى روزا تۇتساق قانداق بولىدۇ دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا يوق قىلىدۇ. مانا بۇ ئاشۇرا كۈنى روزا تۇتۇشنىڭكى ئۆزى ئۆتۈپ كەتكەن بىر يىللىقنىڭكى گۇناھىسىنىچۇ يوق قىلىدۇ. دەپ گۇناھى سەغىرلارنىڭ ئۆزىنى مانا يوق قىلىدۇ دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشتاقچۇ دېدى، دېدى. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم نېمە قىلدى؟ رىۋايەت قىلدى. ئەمدى بۇ ئاشۇرا كۈنىنىڭكى ئۆزىدە روزا تۇتۇشنىڭكى ئۆزى باشقا ھەدىسلاردا ھەم بار. مۇھەررەمنىڭكى 10-كۈنىنىڭكى ئۆزىدە مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزىنى پەيغەمبەر قىلىپ، ئاللا تائالا بەنى ئىسرائىلنى، يەنى يەھۇدىيلارنىڭكى ئاشۇ مىسىرنىڭكى ئاشۇ زۇلۇمىدىن قۇتۇلدۇرۇش ئۈچۈن پەيغەمبەر قىلىپچۇ ئەۋەتكەن. ئەۋەتكەندىن كېيىن ئۇلارنى، ئاندىن كېيىن مۇسا ئەلەيھىسسالام مۇھەررەمنىڭكى 10-كۈنى، مۇشۇ مۇھەررەمنىڭ 10-كۈنى بۇلارنى ئاشۇ پىرئۆننىڭكى زۇلۇمىدىن قولىنى قۇتۇلدۇرۇپ، قىزىل دېڭىزدىن ئاللانىڭكى بەرگەن مۆجىزىسى بىلەن، يەنى مۆجىزىسى بىلەن شۇنداق قىزىل دېڭىزدىن ئۇ تەرەپكە ئۆتۈپ كەتكەن. شۇ قۇتۇلغان كۈننىڭ ئۆزى مۇھەررەمنىڭ 10-كۈنى كېلىدۇ. 10-كۈنى بولىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن مۇسا ئەلەيھىسسالام شۇ ئاللانى قۇتۇلدۇرغان ئاش ئىشقا ئاساسەن شۈكرانىسىغا روزا تۇتتى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزمۇ مۇسا ئەلەيھىسسالامغا بىزگە بەك لايىق بۇلارغا ئەگىشىشكە دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا روزا پەرز بولۇشتىكى ئالدىدا بۇ روزىنى تۇتۇشقا بۇيرۇيتتى ۋە ئۆزى تۇتۇتتى. ئۇنىڭدىن كېيىن روزا پەرز بولغاندىن كېيىن ئاندىن كېيىن بۇ نېمە بولدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە سۈننەتلىك ھالەت شۇ قېلىپ قالدى. يەنى دېمەك، چوڭ مۇھىم بولغان بىر نېمىنىڭكى قاتارىدىن، ئىبادەتنىڭكى قاتارىدىن شۇ بولىدۇ. ئەمدى مۇھەررەمنىڭكى 10-كۈنىنىڭ ئۆزىنى شىئەلەر ئوتتۇرىغا كۆتۈرۈپ چىققان ئاشۇ بىر بايرام قىلىش كۈنى بار. ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شېھىت قىلغان كۈنىنى، بۇنى ماتەم كۈنى دەيدۇ ئەمدى بۇلار. ماتەم كۈنى، قارا ماتەم كۈنى دەپ قاپقارا كىيىمنى كىيىپ، بۇلار جارقىراپ، ۋارقىراپ، ئۆزىنى ئاشۇ ئۇرۇپ، قانىتىپ، ئۆلتۈرۈۋاتاي دېگەندەك ئاشۇنداق ئازابلاپ قىلىدىغان كۈنى. بىز ئەمدى شۈكرانىسىغا، مانا مۇسا ئەلەيھىسسالامنىڭكى پىرئۆننى بولسىمۇ، پىرئۆننىڭكى ئۆزىنى، پىرئۆندىن بولسىمۇ، يەھۇدىي ناسارانى نېمە، يەھۇدىيلارنى قۇتۇلدۇرۇپتۇ مۇسا ئەلەيھىسسالامنىمۇ دەپ بىز خۇشال بولۇپ، شۈكرانىسىغا بىنائەن بىز نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا نامازچۇ ئوقۇيمىز، روزا تۇتىمىز. ماندا ئۇلۇغ كۈن دەيمىز. ئەمما ما شىئەلەرچۇ ماتەم كۈنى، بىزگە قارا كۈن، ئەڭ چوڭ مۇسىبەت كەلگەن كۈنى دەپچۇ ھېسابلايدۇ ئەمدى. تۆتىنچى ھەدىس. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلدى، دېدى ئىبن ئابباس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەر ئاينى قېپ قالسام مەن، كېلەر يىلى، قېپ قالسام، جەزمەن روزا تۇتىمەن، 9-كۈنى، مۇھەررەمنىڭ 9-كۈنى دەپ مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. مانا مۇھەررەمنىڭكى 9-كۈنى ئەمەس، ئۇنىڭدىن بىر كۈن ئەۋۋەل، يەنى قايسى كۈنى؟ 9-كۈن روزا تۇتۇشنىڭ ئۆزى ئەڭ نېمە ئەپزەل. ئەپزەل. ئىككى كۈننى بىللە قوشۇپ، يەنە بەزىلەر دەيدۇ، 11-كۈننى روزا تۇتۇش كېرەك، چۈنكى يەھۇدىيلارغا ئوخشاپ قالماسلىق دېگەن، مۇنداق بىر گەپنىمۇ دەيدۇ. بابۇ ئىستىھبابى سەۋمى سىتتەتى ئەييامىن مىن شەۋۋالە، مىن شەۋۋالىن. شەۋۋال ئايىدىن ئالتە كۈن روزا تۇتۇشنىڭكى مۇستەھەپ ئىكەنلىكىنىڭ نېمىسىدۇر؟ بابىدۇر. يەنى شەۋۋال ئاي دېگەن قاۋۇ؟ رامىزاندىن كېيىن كېلىدىغان ئاينىڭكى ئۆزى، يەنى 10-ئاي شەۋۋال ئاي بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن 11-ئاينىڭكى ئۆزى زۇلقەدە، 12-ئاي زۇلھىججە بولىدۇ. ئەمدى 12-ئايدىكى مۇھەررەم كېلىدۇ. بىز ئەمدى بۇ ئاسماندىكى قەمەرىي ئاينىڭكى ئاشۇ نېمىسىنى، ئىسمىنى بىلىۋېلىشىمىز كېرەك. چۈنكى بىزنىڭكى ئىبادەتلىرىمىزنىڭ ھەممىسى بۇ مىلادىي شەمسىي ئاي بىلەن ھېچ ئالاقىسى يوق. ھەممىسى قەمەرىي ئايغا باغلىق. مەسىلەن، روزا دەيلى، ھەج دەيلى، ئۇنىڭدىن باشقا زاكات دەيلى، ھەممىسى ئاشۇ قەمەرىي ئايدىن ئىبارەت بولغان ھىجرىي ئايغا نېمە؟ تەئەللۇق. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ نەرسىنى ئوقۇشىمىز ئۈچۈن، مەسىلەن، ما ئاي، قاي ئاي، ما ئاي ئۇنىڭدىكى قانچە، قايسى كېلىدۇ دەپ، مۇشۇ 12 ئايدىن ئىبارەت بولغان مۇشۇ قەمەرىي ھىجرىي ئاينىڭكى ئۆزىنى ياد ئېلىپ، ئۇنىڭ ئۈچۈن داۋاملىق ئەستە ساقلىشىمىز ئۈچۈن كېرەك. ئەبى ئەييۇب، بىرىنچى ھەدىس. ئەبى ئەييۇب ئەل ئەنسارى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ، شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: بىر ئادەمكى روزا تۇتقان بولسا، ئۇ ئادەم رامىزان ئېيىدا روزا تۇتۇپتۇ. ئاندىن كېيىن ئەگەشتۈرگەن بولسا، ئۇ ئادەم شۇ رامىزانغا شاۋۋالدىن ئالتە كۈن ئەگەشتۈرۈپتۇ. يەنى ئالتە كۈن ئەگەشتۈرۈپتىكى، بايرام دېگەن بۇ رامىزان بايرىمى دىنىمىزدا بىر كۈن بولىدۇ. ھېسابلايدۇ. ئۇنىڭدىن كېيىن، ئەمدى بايرامنىڭكى ئۆزىدە ئەگەشتۈردۈم دەپ، يەنە شۇ ئەتىسى باي ناماز ئوقۇيمىز دېگەن ۋاقىت روزا تۇتۇش ئەمەس. يەنى بايرام تۈگىگەندىن كېيىن ئاشۇ ئاي چىققان قەدەر ئالتە كۈن نېمە قىپتۇ؟ روزىچۇ تۇتۇپتۇ. مەيلى ئۇ ئالتە كۈننىڭ ئۆزىنى بايرام تۈگىگەندىن كېيىن ھەمەن قىپتۇ، يا ئوتتۇرىسى قىپتۇ، يا ئاخىرى يەنە چىقىپ كەتكەن قىلىپ بولۇۋېرىدۇ. مانا مۇشۇنداق قىلغان بولسا بولىدۇ، بۇ ئادەم زامانلاپ روزا تۇتقانغا ئوخشاشچۇ بولىدۇ. دەھرلەپ، يەنى بىر ئەسىر. بىر ئەسىر قاۋۇ، بەزى ئۆلىمالىرىمىز 60 يىل، 70 يىل، بەزىلەر 100 يىل. يەنى ئاساسەن ھازىر قايسى ئاڭلىنىۋاتىدۇ؟ 100 يىلنى بىر ئەسىر. يەنى بىر ئەسىر روزا تۇتقانغا ئوخشاش. ياكى ئۇنىڭدىن جىق دەھر دېگەننىڭ مەنىسى. يەنى زامانلاپ، زامانلاپ روزا تۇتقاننىڭ ساۋابىنى شۇ نېمە قىلىدۇ؟ ئالىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېگەن دېدى. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رەھمەتۇللا ئەلەيھ رىۋايەت قىلدى. بابۇ ئىستىھبابى سەۋمىل ئىسنەين ۋەل خەمىس. دۈشەنبە ۋە پەيشەنبە كۈنىدە روزا تۇتۇشنىڭكى مۇستەھەب ئىكەنلىكىنىڭ نېمىسىدۇر؟ بابىدۇر، دەيدۇ. ئەمدى ئاۋۇ شاۋۋال ئاينىڭكى ئۆزى روزا تۇتۇشنىڭ ئۆزىنى قانداقكى ھەر نامازنىڭكى مانا ھېلىقى پەرزىكى بىر سۈننەت بولغاندەك، مانا بۇ نېمە ئۇ؟ سۈننەت روزا دەيمىز ئەمدى. ئەمدى ئۇ سۈننەتنىڭكى يول قويۇشنىڭكى ئۆزى، پەرز ئەمەللەرنىڭ ئۆزى مانا ھەدىسكە ئاساسەن، ئەگەر كەمچىل بىر يەر بولۇپ قالغان بولسا تولۇقلاش ئۈچۈن. بۇ بىر ھېكمەت. ئانداق بولغاندىن كېيىن بۇنداق بىر نەپلە سۈننەت ئىبادەتلەرنىڭ ئۆزىنى پەرز ئىبادەتتىن كېيىن ئۇنى مۇھىم دەپ قارىشىمىز كېرەك. ئەمدى دۈشەنبە ۋە پەيشەنبە كۈنى روزا تۇتۇش مۇستەھەب. بۇ توغرىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەيدۇ؟ بىرىنچى ھەدىس. ئەبى قاتادە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سورالدى. دۈشەنبە كۈنى روزا تۇتۇشتىن سورالدى. دۈشەنبە كۈنى روزا قانداق بولىدۇ يا رەسۇلاللا دېگەندىكىن دېدى پەيغەمبەر، زالىكە يەۋمۇ ۋۇلىدتۇ بىھى ۋە يەۋمۇ بۇئىستۇ فىھى ئەۋ ئۇنزىلە ئەلەيھى فىھى دېدى. مانا ئاشۇ كۈن. بىر كۈندىكى مەن ئۇ كۈنى تۇغۇلدۇم. يەنى دۈشەنبە كۈنى تۇغۇلدۇم. يەنى قانچىنچى يىلى؟ 571-يىلى، 70 ياكى 71-يىلى. بىر مۇشۇ 4-ئاينىڭ 27سى كېلىدۇ. يەنى قەمەرىي ھېساب بويىچە ئۇ چاغدا بولمىسىمۇ، شۇ چاغدا دۈشەنبە كۈنى توغرا كېلىدىكەن. ۋە ئۇ كۈن بىر كۈندۇركى، مەن ئۇ كۈندە نېمە قىلىمەن؟ قەبرىدىن قوزغىلىمەن. يەنى قەبرىدىن قوزغىلىپ، يەنى قىيامەت قىلغان كۈن، ئۇ كۈن شۇ ئۇ. ياكى بولمايدۇ، پەيغەمبەر ئۇ قىلغان كۈن. يەنى غارى ھىرادا جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئىقرانى ئېلىپ چۈشۈپ، مۇشۇ كىگىدىگە سىقىپ ئوقۇ دەپ، ئاشتا ۋەھىي قىلىش بىرىنچى كۈن، قايسى كۈنى باشلانغان؟ دۈشەنبە كۈنى شۇ قىلىنغان. ياكى چۈشۈرۈلگەن ماڭا شۇ كۈندە، يەنى ۋەھىي شۇ كۈندە چۈشۈرۈلگەن. ئانداق بولغاندىكىن دۈشەنبە كۈندىن ئىبارەت بولغان بۇ كۈن ئالاھىدە بىر كۈن. ئانداق بولغان بۇ ئالاھىدە بىر كۈننىڭكى خۇشاللىقى دەپ روزا تۇتۇش نېمە ئۇ كاتتا بىر ئىش دەپ پەيغەمبەر مۇشۇنداق دېگەن. ئەمدى بىزنىڭكى مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى ئەسلى خۇشال بولۇش نېمىمىز بار، مۇشۇنداق ھەققىمىزچۇ بار. بۇ خۇشال بولۇشنىڭكى ھەققىنى قەتئىي پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ كۆرسەتكەن يول بويىچە روزا تۇتۇپ، ئىبادەت قىلىپ، شۈكرانىسىغا بىنائەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ كۈننىڭكى ئۆزىدە تۇغۇلدۇرۇپلا، مۇشۇ كۈننىڭ ئۆزىدە پەيغەمبەر قىلىپ ئەۋەتىپلا، يا ئاللا، بۇنىڭ شۈكرىگە ئاساسەن مەن روزا تۇتاي دەپ مۇنداق نېمە قىلىمىز، روزا تۇتىمىز. ما سەۋەبتىن ئاندىن كېيىن بۇ كۈننىڭ ئۆزىنى خاتىرىلەش مۇشۇ ئىبادەتلەر، بۇ نېمە ئۇ ياخشى ئىش يەنى. ئىككىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، توغرا قىلىنىدۇ ئەمەللەرنى دۈشەنبە ۋە پەيشەنبە كۈنى توغرا قىلىنىدۇ. يەنى مۇشۇ يەر شارىدىكى ئىنسانلارنىڭكى ئەمەللىرىنىڭ ئۆزىنى، مانا ئىككى تەرەپتە يازىدىغان نېمە بار؟ پەرىشتەلەر بار. شۇ پەرىشتەنىڭ ئۆزى ھەپتىلىك ئەمەللەرنىڭ ئۆزىنى بىر جۇغلاپ، ھەر دۈشەنبە، يەنى ھەپتىدە ئىككى كۈن، ھەر دۈشەنبە، پەيشەنبە كۈنى ئاللاغا توغرىلاپ، ئاللا تەرەپكە ئېلىپ چىقىپ كېتىدىكەن. يەنى باشقا يەردە بار، ئەمدى ئۇ چىققاندىن بۇ كىرىدۇ، بۇ چىققاندىن. شۇنىڭ دەيدۇ پەيغەمبەر. شۇڭا ياخشى كۆرىمەن شۇكى توغرا قىلىنغان مېنىڭ ئەمىلىمنى ۋە مەن روزا تۇتقۇچىمەن. روزا تۇتقان ھالەتتە مېنىڭكى ئەمىلىمنىڭ ئۆزى، ھازىر نېمە ئىش قالدى ما دېسە، مەن روزا تۇتۇۋاتىمەن، يا ئاللا، مەن روزا تۇتۇپ قالدىم، ھازىر ئەمىلنى بىر ھەپتىلىك، 4-5 كۈنلۈك يا 3 كۈنلۈك ئەمىلنى ھەممىنى جۇغلاپ ھازىر ئەكەلدۇق، ئەڭ ئاخىرى روزا تۇتۇپ قېلىپ قالغانتى. دەپ، مەن مۇشۇنداق بولۇشىنى روزا نېمە قىلىمەن، ياخشى كۆرىمەن، شۇنىڭ ئۈچۈن دۈشەنبە بىلەن پەيشەنبە كۈنى روزا تۇتۇش نېمە ئۇ ئەپزەل دەيدۇ. ئۈچىنچى ھەدىس. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىندى، دېدى ئائىشە. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا تەلەپ قىلدى، دۈشەنبە كۈنى ۋە پەيشەنبە كۈنىنىڭكى روزىسى ئۈچۈن تەلەپ قىلدى. يەنى بۇنى ئىزدەيتتى. ۋاي بۈگۈن قايسى كۈن؟ ۋاي دۈشەنبىمۇ؟ ۋاي پەيشەنبىمۇ؟ قاچانلا كېلىدۇ؟ دەپ، مانا مۇشۇنداق ئىزدەپ، دۈشەنبە بىلەن پەيشەنبە كۈنى نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام روزا ئۈچۈن تۇتتى، دەيدۇ. بابۇ ئىستىھبابى سەۋمى سالاسەتە ئەييامىن مىن كۇللى شەھرىن. ۋەل ئەفزەلۇ سەۋمۇھا فى ئەييامىل بىيضى. ۋەھىيە سالىسە ئەشەرە، ۋە رابىئە ئەشەرە، ۋەل خامىسە ئەشەرە. ۋە قىلە ئەس-سانى ئەشەرە، ۋە سالىسە ئەشەرە، ۋە رابىئە ئەشەرە، ۋە سەھىھ ئەل مەشھۇر ۋەل ئەۋۋەل. ئۈچ كۈن روزا تۇتۇشنىڭكى مۇستەھەب ئىكەنلىكىنىڭ بابىدۇر ھەر ئايدا. ھەر ئايدا، مانا قەمەرىي ئاي بويىچە ھەر ئايدا ئۈچ كۈن روزا تۇتۇش نېمە ئۇ؟ كاتتا بىر ئىبادەت. ئەپزەل شۇ ئۈچ كۈننىڭكى ئۆزىنىڭ روزا تۇتۇشى قايسى كۈندە؟ ئەييامۇل بىز، ئاق كۈنلەردە. ئاپئاق كۈن، كېچىسى ئاپئاق بولغان كۈنلەر بار. شۇ كۈن ئۈچ كۈنگە توغرا كېلىدۇ. مانا ھەر ئاينىڭكى ئوتتۇرىسى ئۇ، بۇ ئاي. شۇ كۈنى نېمە؟ روزا تۇتۇش ئەڭ ئەپزەل. ئۇ قاۋۇ، ئۇ ئەييامۇل بىز ھەر ئاينىڭكى 13-، 14-، 15- كۈنى، مۇشۇ ئۈچ كۈن. دېيىلىپتۇ، 12، 13، 14مۇ دېيىلىپتۇ، لېكىن مەشھۇر، توغرا گەپ ئۇ نېمە؟ ئەۋۋالقىسىدۇر. يەنى، ئەييامۇل بىز قاۋۇ، ھەر ئاينىڭكى مۇشۇ قەمەرىي ئاي بويىچە 13، 14، 15. مانا مۇشۇ كۈننىڭ ئۆزىدە ئاي بەك تولۇق چىقىدۇ ئەمدى. ناھايىتى ئاپئاق، كېچىدىمۇ ئاپئاق بولىدۇ كۈندۈزدەك. مانا مۇشۇ ئۈچ كۈننىڭ ئۆزىدە روزا تۇتۇش نېمە ئۇ؟ ئەڭ ئەپزەل ئىبادەت دەيدۇ ئەمدى. بىرىنچى پەسىل. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە. ۋەسىيەت قىلدى ماڭا مېنىڭ خەلىلىم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۈچ كۈنگە. يەنى ھەر ئايدىن ئۈچ كۈن روزا تۇتۇشقا ۋەسىيەتچۇ قىلدى. ۋە زۇھانىڭكى ئىككى رەكەت نامازىنى ئوقۇشقا. ۋە يەنە شۇنى ۋەسىيەت قىلدىكى، ۋىتىر ئوقۇغايمەن، شۇنىڭ ئالدىدىكى ئۇخلىغايمەن. يەنى ئۇخلاشتىن بۇرۇن ۋىتىر ئوقۇپ ئۇخلا، دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ماڭا مۇشۇ ئۈچ نەرسىنى نېمە قىلغان، ۋەسىيەت قىلغان. ئۇنداق بولغاندىكىن ۋەسىيەت قىلدى دېگەن ناھايىتى مۇھىملىق ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ، يەنى پەرز قىلمىسا بولمايدۇ دەپ. مانا ئۇنىڭكى بىر نېمە ئىكەن، ھەر ئاينىڭكى ھەر ئايدا ئۈچ كۈن روزا تۇتۇش. شۇنىڭدەك چاشۋاق نامىزى ئەڭ ئاز بولغان چاغدا ئىككى رەكەت. ئۈچىنچىسى ئاندىكى ۋىتىر نامىزىنى قەتئىي ئۇخلاشتىن بۇرۇنچۇ نېمە قىلىپ ئوقۇپچۇ يېتىش. مۇشۇنى ۋەسىيەت قىلغان دەيدۇ. ئاندىن كېيىن مەن مۇشۇنىڭغا ئاساسەن ھەر ئاينىڭكى ئۈچىنچى كۈنى ئەمدى ما ئاي، قايسى ئاي، قايسى كۈن ئۇنى دېمەي دەيدۇ ئۇستا. ئەمدى ئۈچ كۈن ئەنە، يۇقىرىقى نېمىگە ئاساسەن 13، 14، 15. ئەمدى زۇھا نامىزى، يەنى سەككىز رەكەت دەپ بار، ئۇممۇ ھانىنىڭكى رىۋايىتىگە ئاساسەن. ئەمدى ئەڭ ئاز بولغان چاغدا ئىككى رەكەت، ھېچ بولمىدى دېگەندە. مانا بۇ ئۈچىنچىسى، ئاندىن كېيىن ۋىتىرنى مانا ئۇخلاپ قېلىشى بۇرۇن. بۇ ئۇخلاپ قېلىشى بۇرۇن بۇنى بۇيرۇغاندىن كېيىن، دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋىتىر نامازىنى ئوقۇشقا بەك بۇيرۇيتتى دېگەن بولغاندىن كېيىن، بەك ئەھمىيەت بېرىدىكەن، بۇ ۋۇجۇبنى بىلدۈرىدۇ. شۇڭا بىز نېمە دەيمىز؟ ھەنىپىي مەزھەپتە بۇ ۋىتىر نامىزىنى ئوقۇشنى ۋاجىپ دەپچۇ قارايمىز. ئەمدى بۇ، يەنى تاڭ ئېتىشتىن بۇرۇن قوپۇپ، قوپالمايدىغان ئادەمگە نىسبەتەن. ئەمما قوپىدىغان ئادەمگە نىسبەتەنچۇ؟ ئۇ قوپىدىغان ئادەمگە نىسبەتەن كېچىنىڭ ئەڭ ئاخىرىدا، مانا تەھەججۇد نامازى ئوقۇپ، ئەڭ ئاخىرىدا ئۈچ رەكەت نېمە قىلىش كېرەك؟ ۋىتىرچە ئوقۇش كېرەك. يەنى باشقا ھەدىسكە ئاساسەن. ئىككىنچى ھەدىس. ئەبى دەردە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ دەردە، ۋەسىيەت قىلدى ماڭا مېنىڭ دوستۇم. ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۈچ ئىشقا ۋەسىيەتچۇ قىلدى. بۇنى مەن تەرك ئەتمەيمەن ھەرگىز ياشىغان مۇددەتتە. مەن ھايات قالغان مۇددەتتە بۇ ئىشنى ھەرگىز مەنچۇ تەرك ئەتمەيمەن. ئۇنىڭ بىرى، ھەر ئايدىن ئۈچ كۈن روزا تۇتۇش، سالاتۇ زۇھا، چاشۋاق نامىزى. ۋە مەن ئۈچىنچىسى ۋە شۇكى، ئۇخلىمىغايمەن، ھەتتا ۋىتىر ئوقۇغايمەن. ۋىتىر ئوقۇپ نېمە قىلىشقا؟ ئۇخلاشقا، مۇشۇ ئۈچ نەرسىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى نېمە قىلغان؟ ۋەسىيەت قىلغان. بۇنى ھەرگىز مەن نېمە قىلمايمەن، تەرك قىلمايمەن، تەرك ئەتمەيمەن دەيدۇ. ئاندىن ئۇنى تەرك ئەتمىگەندىن كېيىن ھەر ئۈچ ئايدا، نېمە، ھەر ئايدا ئۈچ كۈن روزا تۇتۇشنىڭ ئۆزى ناھايىتى ئەپزەل. شۇنىڭدەك چاشۋاق نامىزى، ما يەردە رەكەتنىڭ سانى نامىزى، چاشۋاق دەپ ئاتالغان ناماز بار. مانا ئەڭ ئاز نېمە؟ ئىككى رەكەت. بۇنى ئۈچىنچىسى ئاندىن كېيىن، ئۈچىنچىسى نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا، ۋىتىر نامىزىنى مانا ئوقۇش. بۇ مۇھىم. ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، دېدى ئابدۇللا. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەر ئاينىڭكى ئۈچ كۈنى روزا تۇتۇش، مانا نېمىدۇر ئۇ زامانلاپ، زاماننىڭ ھەممىسى روزا تۇتقانلىقتۇر. يەنى ھەر ئايدا ئۈچ كۈن روزا دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ زامان زامانلاپ. مانا مۇشۇنداق نېمە قىلدى؟ روزا تۇتتى دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. تۆتىنچى ھەدىس. مۇئازەتۇل ئەدەۋىيە رازىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىندى. شۇنداق جەزمەن ئۇ مۇئاۋىزە سورىدى ئائىشە رازىياللاھۇ تائالا ئەنھادىن. ئايا بولغانمۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم روزا تۇتامتى، ھەر ئايدا ئۈچ كۈن روزا تۇتامتى دەپ سورىدى. سورىغان ۋاقتى ئۆزىدە مانا، دېدى ئائىشەم، ھەئە، دېدى. دېگەندىكى دېدىم مەن، مىن ئەييى شەھرى كانە يەسۇم. قايسى ئايدا ئاشتاق ھەر ئايدا ئۈچ كۈن روزا تۇتتى دېسەم، دېدى پەيغەمبەر، دېدى ئائىشەم. بولمىغان ئىدى، بولمىغان ئىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەرۋا قىلىدۇ، قايسى ئايدا روزا تۇتتى. مەيلى قايسى ئايدا بولسا بولسۇن، رامىزان ئېيىدىن باشقا، قالغان رامىزان پەرزغۇ، ئەمما قالغان سۈننەت بولغاندىكىن ئۇنى چىقىرىۋالىمىز. ئەمدى شۇ رامىزان ئېيىدىن باشقا قايسى ئايدا بولغان بولسا، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇنى پەرق ئەتمەيتتى. ۋاي رەجەب ياكى ئۇ بۇ ئاي دېمەيتتى. ھەر ئايدا نېمە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ئۈچ ئايچە روزا تۇتتى دەيدۇ. ئەبى زەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ بەشىنچى ھەدىس. دېدى ئەبۇ زەر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى روزا تۇتساڭ سەن ئايدىن 3 كۈن. روزا تۇتساڭ، نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ روزا تۇتقىن سەن 13، 14، 15. مۇشۇ كۈنى روزا تۇت. سەن ئەمدى مۇشۇنداق ھەر ئاينىڭ 3 كۈنى روزا تۇتۇش مۇھىم بولغان بولدى. ئانداق بولغاندىكىن بۇنىڭدىن مانا مۇشۇ 13، 14، 15 روزا مۇشۇ تۇتساڭ، 3 كۈنچە روزا تۇتقان بولىسەن، دەپ پەيغەمبەر ھەدىسچۇ، شۇنداقچۇ دېدى. ئالتىنچى ھەدىس. قاتادە ئىبن مىلھان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇ قاتاد. بېرىتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇيرۇيتتى بىزنى، مانا ئاق كۈنلەردە روزا تۇتۇشقىچۇ بۇيرۇيتتىكى، 13، 14، 15. بۇ ئەييامۇل بىز بولىدۇ. مۇشۇ كۈنى روزا تۇتۇڭلار دەيتتى، دەيدۇ. يەتتىنچى ھەدىس. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئابباس. بېرىتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئىپتار قىلمايتتى. يەنى روزا تۇتقان، روزا تۇتمايدىغان ئىشنى قىلمايتتى. ئەييامۇل بىزدە. يەنى ھەزەردە ۋە سەپەردە. مەيلى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆيدە بولسۇن، يا سەپەر قىلماي سەپەر چىقىپ كەتكەن بولسۇن. مانا ئەييامۇل بىز دەپ ئاتىلىۋاتقان 13، 14، 15- كۈنى قەتئىي نېمە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ روزىچۇ تۇتتى، تەرك ئەتمەيتتى. دەيدۇ. مانا بولسا ئىمام نەسەئىي رەھمەتۇللا ئەلەيھ ھەسەن ئىسناد بىلەن شۇ رىۋايەت قىلدى. يەنى دېمەك، مانا مۇشۇ يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، مانا ھەر ئاينىڭكى ئۆزىدە 15، نېمە، 3 كۈن، مانا 14، 15، 16- كۈن روزا تۇتۇشنىڭكى ئۆزى بەك نېمە ئىكەن، كاتتا ئىكەن دېگەن نېمە چىقىدۇ، گەپچۇ چىقىدۇ. بابۇ فەزلى مەن فەتتەرە سائىمەن ۋە فەزلى سائىمىللەزى يۇئكەلۇ ئىندەھۇ ۋە دۇئائۇل ئاكىلى لىل مەئكۇلى ئىندەھۇ. دەيدۇ ئەمدى. بۇ بىر كىشىنىڭكى پەزىلىتىنىڭ بابىدۇركى، ئىپتار قىلغۇزدى ئۇ ئادەم بىر روزا تۇتقۇچىنى. مانا روزا تۇتقان ئادەم بىر ئادەم ئىپتار قىلدۇرغان بولسا، ئۇنىڭكى قانداق ساۋاب بولىدۇ؟ ۋە بىر روزىنىڭكى تۇتۇشى، روزا تۇتقۇچىنىڭكى پەزىلىتىنىڭ بابىكى يېيىلىدۇ ئۇ ئادەمنىڭ قېشىدا. مانا ئۇ ئادەمنىڭ قېشىدا، روزا تۇتقان ئادەمنىڭ قېشىدا بىر نەرسە يېيىلىپتۇ. ئۇنىڭكى نېمىسى قانداق بولىدۇ؟ مانا ئۇ. ۋە يېگۈچى ئادەمنىڭكى يېيىلگەن ئادەمنىڭ قېشىدا دۇئا قىلىشنىڭ بابى. يەپ قالغان بولسا يېيىلگەن يېمەككە قانداق نېمە قىلىمىز؟ دۇئا قىلىمىز. يەنى يېيىلگەن تاماققا دۇئا قىلىمىز. يەنى يېمەك گەپ بولغاندىكىن، مانا بۇنىڭكى پەزىلىتىنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ. ئەمدى بۇنىڭدا ئىپتار قىلغۇزسا، ئۆزى روزا تۇتقاندىن باشقا، ئۆزى ئىپتار قىلدى، ئەمما باشقا بىر ئادەم ئىپتار قىلغۇزسا قانداق پەزىلەت بولىدۇ؟ ئۇنداق بولغاندا روزا تۇتقان ئادەمنىڭكى ئۆزى يەنە بىر ئادەمنى روزا ئىپتار قىلغۇزۇپ، ئۇنىڭدىن يېگەن بولسا، بۇ ئادەمنىڭ يەنە قانداق ساۋاب بولىدۇ؟ ئۇنىڭدىن باشقا، مانا، ئاشۇ ئادەم تاماق يەپتىما؟ ئىپتار قىپتۇ. ئىپتار قىپ بولغاندىن كېيىن، تاماق يېگەندىن كېيىن، ئاندىن كېيىن نېمە دەپ دۇئا قىلىدۇ؟ بۇنىڭ ئۈستىدىكى باب ئەمدى. بىرىنچى ھەدىس. زەيد ئىبن خالىدىل جۇھەنى رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى ئىپتار قىلغۇزغان بولسا، ئۇ ئادەم بىر روزا تۇتقان ئادەمنى ئىپتار قىلغۇزۇپتۇ. بولىدۇ شۇ ئادەم ئۈچۈن شۇ روزا تۇتقان ئادەمنىڭكى ئەجرىنىڭ ئوخشىشى بولغان بولىدۇ. يەنى بىر ئادەم يا دەپتە ياكى پەرز دەيدۇ. شۇ ئادەمنىڭ ئۆزى مەن ئىپتار قىلغۇزىمەن دەپ، يا خورما، يا سۇ بىلەن ئىپتار قىلغۇزۇپ، مۇشۇنداق يا قورساقنى تويغۇزۇپ، ئاشۇنداق قىلغان بولسا، مەن مۇشۇ روزا تۇتقان ئادەم روزا نېمىشقا تۇتىدۇ، مەن ساۋاب ئالىمەن دەپ. شۇ ئادەم قانچىلىك ساۋاب بولغان بولسا، مېنى قىلدۇرغان ئادەم ئۈچۈن شۇنداق ساۋاب بولىدۇ. ئۇنداق. لېكىن، ئەمدى ئۇنداق دېسە، قىلدۇرغان ئادەم ئوخشاش ساۋاب بولىدۇ، روزا تۇتقان ئادەمنىڭ قانچە ساۋاب بولىدۇ شۇنچە دېسە، قىلدۇرغان ئادەمگە، مانا، قىلدۇرغان ئادەمنىكى، شۇ ھېلىقى روزا تۇتقان ئادەمنىڭ ساۋاب كاملاپ كېتىدۇ، كاملاپ كېتەمدىكى دېگەن بىر گۇمان بار. ئۇنداقچۇ ئەمەس. لېكىن جەزمەن شۇ كېمىپ كەتمەيدۇ. روزا تۇتقان ئادەمنىڭكى ئەجرىدىن ھېچقانداق بىر شەي كېمىپ كەتمەيدۇ. روزا تۇتقان ئادەمنى بىر ئادەم ئىپتار قىلغان بولسا، ئانىڭ بۇ ساۋاب بولغاندىكىن كاملاپ كېتىدىگەن گەپ يوق. ئۇنىڭ قانچىلىك بولغان بولسا، ئەينەن شۇنداق بولىدۇ، لېكىن روزا تۇتقان ئادەمنىڭكى روزا ھېچقانداق كاملاپ كەتمەيدۇ. ئىككىنچى ھەدىس. ئۇممۇ ئامارە، ئۇممۇ ئامارەتەل ئەنسارىيە رازىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كىردى شۇ ئۇممۇ ئامارىيەنىڭكى قېشىغا. پەس ئىلگىرى قىلدى، بۇ ئايال پەيغەمبەر بىر يېمەكنى ئىلگىرى قىپتۇ. يېمەكنى ئالدىغا ئەكىپتۇ. ئەكەلگەندىكى دېدى پەيغەمبەر، دېدى پەيغەمبەر، سىز يەڭ دەپتۇ. دېگەندىكى دەپتۇ ئۇ ئايال، مەن روزا تۇتقۇچى دەپتۇ. دېگەندىكى دېدى پەيغەمبەر، جەزمەن روزا تۇتقان ئادەم دۇئا قىلىپ تۇرىدۇ، شۇ ئادەمگە پەرىشتە قاچانكى يېيىلسە، شۇنىڭكى قېشىدا. روزا تۇتقان ئادەمنىڭ قېشىدا تاماق يەپتۇ، ئادەم نېمە قىلماپتۇ؟ تاماق يېمەپتىمەن، روزا تۇتقان، روزا تۇتتۇم دەپ. ئۇ چاغدا ئاشۇ روزا تۇتقان ئادەمگە، مانا ئاشۇ قانداق قىلدى، يېمەي، روزا تۇتۇپ يەنە تۇرغان ئادەمگە دۇئا قىلىپ تۇرىدۇ. ھەتتاكى ئۇ يېمەك يېگەن ئادەم تۈگەتكەن قەدەر. ۋە بەزى ۋاقىتتا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەتتا يەشبەئۇ. ھەتتاكى شۇ ھېلىقى يېگەن ئادەمنىڭكى، روزا تۇتقان ئادەمنىڭكى يېنىدىكى ئادەم قورساق تويغان قەدەر، مانا پەرىشتە، اللهم اغفر له، اللهم ارحمه، اللهم اعف عنه دەپ دۇئاچۇ قىلىپ تۇرىدۇ دەيدۇ. يەنى دېمەك، ئۇ ئادەم ئۆزىنىڭكى نەپسىنى مانا ئاللانىڭ رىزالىقى دەپ توختاپ تۇرغاندىكىن، بۇنىڭكى قارشىلىق مۇكاپات ئاشۇ پەرىشتەنىڭ دۇئاسىچۇ بولىدۇ. ئۈچىنچى ھەدىس. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ، شۇنداق دەپتۇ، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كەلدى. سەئىد ئىبنى ئۇبادىنىڭكى قېشىغا كەلدى، رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، كەلدى. كېلىپ شۇنىڭ بىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلدى. سەئد ئىبنى ئۇبادىنىڭ قېشىغا كېپتۇ. كەلگەندىن كېيىن ئېلىپ كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام نان ۋە زەيتۇننى ئېلىپ كېپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇلارنى يېدى. ئاندىن كېيىن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەپتەرە ئىندەكۇمۇس سائىمۇن. سىلىنىڭ قېشىڭدىكى كىشىلەر، روزا تۇتقانلار نېمە قىلدى؟ ئىپتار قىلدى. ۋە ئۇ كىشىنىڭكى ئۆزى سىلىنىڭ يېمەكلىرىڭنى يېدى. سىلىنىڭ يېمەكلىرىڭنى ياخشى كىشىلەر نېمە قىلدى؟ يېدى. ۋە سىلىگە پەرىشتەلەر نېمە قىلدى؟ دۇئاچۇ قىپتۇ دېدى، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام، سەئد ئىبنى مۇئاز، مانا بۇ ھېلىقى سەئد ئىبنى ئۇبادىنىڭ قېشىغا بىر يېمەكنى ئېلىپ، ناننى ئېلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە يەپتۇ. قارىغاندا سەئد ئىبنى ئۇبادە ئۇ يەردە يېمەپتۇ، مەن روزا تۇتتۇم دەپ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭ بىلەن سىلىنىڭ قېشىڭلاردا مانا ھازىر، يەنى سائىمنىڭكى ئۆزى ئىپتار قىلغاندەك بولدى. يەنى روزا تۇتقان سىلىدەك ئىپتار قىلغاندەك بولدى. ئەمدى سىلىنىڭكى يېمىكىڭىز ياخشى كىشىلەر يېدى. يەنى ياخشى كىشىلەر قاۋۇن، مانا ئاشۇ ئۆزىدەك. سىلىگە دۇئاچۇ مۇشۇنداق قىپتۇ دېدى. دۇئا پەرىشتەنىڭ ئۆزى مانا دۇئا قىپچۇ تۇردى. دەپ مانا مۇشۇنداقچۇ دېدى دەيدۇ. يەنى، بۇ يەردە ئەمدى ئەپتەرە ئىندەكۇمۇس سائىمۇن. سىلىنىڭ قېشىڭدا روزا تۇتقۇچىلارنىڭكى ئۆزى ئىپتار قىلدى دېگەن گەپ. يەنى سىلىگە روزا تۇتقۇچى كىشىلەرنىڭكى ساۋابىنى ئاللا سىلىگە نېمە قىلدى؟ ئۇنى مانا بەردى. سىلى، نېمە قىلغاندىن كېيىن، بۇ چاغنىڭ ئۆزىدە فەجائە بى خۇبزىن ۋە زەيتىن دېگەن ئېلىپ كەلدى سەئد ئىبن ئۇبادە دەپ ئۇنى قايتۇرساق بولدى. يا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ئېلىپ كەلمىگەن بولسا، بۇنىڭ بۇ زاھىرى شۇنى كۆرۈنىدۇ. ئانا پەيغەمبەر ئەلەيھىسسالام سەئد ئىبن مۇئازنىڭ قېشىغا، ئۇبادىنىڭ قېشىغا كېپتۇ. ئېلىپ كەلگەندىن كېيىن بۇ سەئد ئىبن ئۇبادە بىر نان بىلەن زەيتۇن يېغىنى ئۇنى ئېلىپ كېپتۇ. ئېلىپ كەلگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى يەپتۇ. ئەمما بۇ سەئد يېمەپتۇ. يېمىگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەپتەرە ئىندەكۇمۇس سائىمۇن. سىلىنىڭ قېشىڭدىكى روزا تۇتقۇچى نېمە قىلدى؟ ئىپتار قىلدى. بۇمۇ روزا تۇتۇۋاتتى، يەنى مەن. مەن يېدىم سەن ئەكەلگەن زىياپەتنىڭ يۈزىدىن. سېنىڭ تائامىڭنى ياخشى ئادەم يېدى. شۇنىڭ بىلەن سەن يېمىدىڭما؟ يېمىگەندىكىن ساڭا پەرىشتىلەر دۇئا قىلىپ تۇرىدۇ، دەپ مۇنداقچۇ دېدى دەيدۇ. يەنى مۇنداق، مەنى دېسەك، بۇ سەل مۇۋاپىقچۇ كېلىدىكەن ئەمدى. يەنى دېمەك، بىر ئادەمنىڭكى قېشىدا روزا تۇتقان ئادەم بولۇپ قالغان بولسا، روزا تۇتقان ئادەمنىڭ قېشىدا ئەسلى ھۆرمىتى قىلىپ يېمەك يېمەسلىك ئوبدان. رامىزاندا زادى يېمەيدۇ. ئەمدى باشقا ۋاقىتتا يېمەك يېمەسلىك كېرەك. ئەگەر ئاشۇنداق يېمەك يەپ قالغان بولسا، ئۇ ئادەم يېمىگەن بولسا، ئەسلى زىياپەت بولغاندىن كېيىن يە دېسە، زىياپەتنىڭكى ئۆزى بولۇپ قالغان بولسا، ئۇ چاغ نەپلى روزىنىڭكى ئۆزىنى بۇزۇپ، زىياپەتكە ئىجابەت قىلىش كېرەك. بۇ ياخشى. ئەمما ئۇنداق قىلماپتۇ. قىلمىغان بولسا، بۇلارغا مانا مۇشۇ پەرىشتەنىڭ ئۆزى، مانا ئاشۇ ئادەمنىڭ ئۆزى يەپ بولغان قەدەر، قورسىقى تويغان قەدەر دۇئا قىلىپ تۇرىدىكەن. بۇ ئالاھىدە نېمە ئۇ؟ ئىمتىياز، يەنى مۇكاپات. كىتابۇل ئېتىكافى. بۇ ئېتىكاپ قىلىشنىڭكى كىتابىدۇر، دەيدۇ. ئەمدى رامىزاننىڭكى ئايلىرىنىڭكى ئاخىرى بەك ئۇلۇغ بولغاندىكىن، بولۇپ رامىزان ئاي ھەم ئاخىرى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىبادەتنىڭ يەنە بىر ئىبادەت بار. ئۇ نېمە؟ ئېتىكاپ دەيدىغان ئىبادەت. شۇڭا مانا ئانىڭ ئاخىرىدا ئۇلاپلىچۇ كەلتۈرگەن گەپ. ئەمدى ئېتىكاپ دېگەن نېمە؟ ئەسلى ئېتىكاپ يا تۇردى دېگەن گەپ بولىدۇ. بىر يەردە تۇردى دېگەن گەپ. ئەمدى بۇ شەرئىي مەنىسى نېمە؟ شەرئىي مەنىسىدە ئاشۇ تۇردى دېگەن ئۆرپ-ئادەت گەپتىن ئايرىلىش ئۈچۈن بۇ ئېتىكاپ قىلغۇچىنىڭكى ئادىمى مانا ئادەم نىيەت قىلىش كېرەك. مەن ئېتىكاپ قىلىمەن، ئاللا، ئاللانىڭ رەسۇلى بۇيرۇغانغا ئاساسەن دېيىش كېرەك. ئۇنىڭدىن كېيىن ئېتىكاپ قىلغان ئادەمنىڭكى ئۆزى مانا ئاشۇ مەسچىتتىچۇ بولۇش كېرەك، جامائەتنىڭ ناماز ئوقۇيدىغان مەسچىتتە، چوڭ جامىدە دەيدۇ. ئاشۇ يەردە بولۇش كېرەك. ۋە ئۇنىڭدا باشقا بىر مۇنچە نېمىلەر بار، شەرتلىرى بار. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ ئېتىكاپ دەيمىز شەرئىيدە. ئەمدى ئېتىكاپ قىلسا قانداق، ياخشى ئىش بولىدۇ؟ قانداق ھېلىقى ساۋاب بولىدۇ؟ بۇنىڭ ئۈستىدىن. بىرىنچى ھەدىس ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئىبن ئۆمەر. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئېتىكاپ قىلدى ئاخىرقى 10ىدا رامزاندى. رامزاننىڭ ئاخىرقى 10ىدىكى، يەنى رامزاننىڭ 20 بولۇش ھامان ئېتىكاپقا كىردى دەيدۇ. بۇ بىر سۈننەت. ئىككىنچى ھەدىس. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىنىدۇ، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىرتى ئېتىكاپ قىلدى ئاخىرقى 10ىدا رامزاندىن. ھەتتاكى مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ئاللاچۇ ۋاپات تاپتۇردى. يەنى ئاللا تائالا ۋاپات تاپتۇرغان قەدەر مانا ئاخىرقى 10دا رامزاننىڭ ئېتىكاپقىچۇ قىلدى دەيدۇ. ئاندىن كېيىن ئېتىكاپ قىلدى، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاياللىرى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىن. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئالدىدا قىلىتتى. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىن يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەينەن دوراپ، ھەر رامزاننىڭكى ئاخىرقى 10ى مۇتلەقاچۇ ئېتىكاپچۇ قىلىتتى دەيدۇ. ئۈچىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئەبۇ ھۇرەيرە. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئېتىكاپ قىلدى ھەر رامزاندا 10 كۈن. پەس ئۇ ۋاقىتتاكى بولۇۋىدى، بىر يىلكى قەبز قىلىندى ئۇ يىلدا. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ۋاپات بولۇپ كەتكەن يىل بولۇۋىدى، ئېتىكاپ قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام 20 كۈن. دەپ، مانا ئەبۇ ھۇرەيرە مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. ئەمما ئاياللىرى ئاخىرقى 10ىدا قىلدى. زادى، 20 كۈن قىلدى دېگەن گەپ ئەمدى، يەنى باشقا ۋاقىتنىڭ ئۆزىدە 10 كۈن، رامزان ئاخىرىدا 10 كۈن قىلدى، ئەبۇ ھۇرەيرىنىڭكى بىلگىنى. مانا ۋاپات بولۇپ كەتكەن يىلنىڭكى ئۆزىدە ئاخىرقى 10نى قىلىش بىلەن يەنە بىر 10نى قوشۇپ، شۇ بىلەن 20 كۈن نېمە قىلدى؟ مۇشتاقچۇ ئېتىكاپچۇ قىلغانتى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ھايات، يەنى ئۆلۈپ كەتكەن قەدەر بۇ ئەمەلنى تەرك ئەتمىگەن. ئانداق بولغاندىكىن بۇ سۈننەتتىن يۇقىرى بولغان ۋاجىپچۇ بولىدۇ. ۋاجىپنى ئىسپاتلاشنىڭ ھۆكمى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەمدى پەرزنى قۇرئانى كەرىم ئايەت ئوچۇق ئاشكارا ئاشۇنى بىلدۈرىدىغان بىر ھۆكۈمچۇ بولۇشى كېرەك. نەس، نەس يەنى قەتئىيەتى سۇبۇت. بۇنىڭ بىلەن پەرز سابىت بولىدۇ. ئەمما ۋاجىپچۇ؟ ۋاجىپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھاياتىدا تەرك ئېتىپ باقمىغان ئەمەللەرنى قىلىشنىڭكى ئۆزى، يەنى ئۇنىڭ ھۆكمى ۋاجىپ. ئىككى بايرام نامىزى، دېگەنلىدەك. مانا بۇ ئۇنىڭدىن باشقا، مانا مۇشۇ ئېتىكاپ قىلىش، دېگەنلىدەك ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.